مگر ڈانس کریں چھ کن جات ایمان ول کر ڈانس استغفر اللہ سبحان اللہ تصور ون روایت مز آمت دپ کیا اتھ لک سمجھنے معنی اس کیا کرو یل پانے کور حدیث حل دپک معنی گو تمبک نڑ کیا تمبک نڑ تک دب دب دین کیا دم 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 تک دم دم گھن پانے مگر کت کریں تم پانے گنڈنس گل دم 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 اچھے کان چھ بل لگائی بلا یہ کر تو بند بیس فرمک سہ دم دم چھ امہ موجود تاکہ لکن لگ پتہ خاندر لکن لگ پتہ کیا پرانے زمانہ اس پتہ اتھ لگن ہمو خاندر کورمت آج آسان اگر نگر کیا سارے رشتہ دار ہمسایا تمام سارے پتہ امس خاندر ون پیارس تراؤن تو فیس بکس آمت معلوم سپدے کہ دفعی چھ ضرورت کہین اور اگر کان دفعی روایت ان سہ دین ثابت کرت تم ڈانس کرن سہ دین ثابت کرن کہ تب بالغ لڑکی آس تک آس ون ناون یل نہ تکبیر امس پڑھن چھ کہین یل نہ لبیک یہ بڑھ ہک پڑھت کہین یل نہ ذلحجس مز یہ بڑھ ہک اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اللہ الحمد پڑھت تو ہو کت ہک لالہ گوم لالی مین ولی شالی تم تو تھی ونس نا شالی جائز ونس